بابا، تون جڳهه جا ڪاغذ کڻي ڪونه آئين؟ اي ڇوري چري ٿي آ يا مغز ڪم ڪونه ٿو ڪريس. ڳالهه ته ٻڌ، اڙي 5 لک رپيا مامي وارا مون کان واپس وٺي ويا، باقي اڙي رهيل ئي تون جو مون کان ڪاغذ واپس وٺندي. چري بابا منهنجو ڪم وٺڻ واپس نشتا. بابا مان قسم کڻي ٿي چوانء ته جڳهه جا ڪاغذ پرايا واپس ڪر نه ته کاڌي ۾ زهر ڏئي پورو ڪري ڇڏنديسين. هه زهر؟ اڙي ڇوري اها ته اسان جي خانداني رسم آ زهر ڏيڻ اها تون اسان تي استعمال نه ڪجانء. يار بابا تون پاڻ سان گڏ منهنجو به سر کڻائيندين جڳهه جا ڪاغذ واپس ڪر ڌيء کي. بابا جيڪا اها دين واري جڳهه آ نه مون انهي جي لکرائي ڪرائي پنهنجي نالي تي رجسٽري ڪرائي ڇڏي آ. هاڻي اها جڳهه منهنجي آ بابا. ڀلي اهو دينو وارا پنهنجي گهر ۾ ٻه ٽي ڏينهن مهمان طور رهيا پيا هجن، ڀلي ويٺا پنهنجي پٽ جي موت تي رن، جڏهن روئي روئي ويچارا ٿڪجي پوندا پوء موچڙا هڻي هن کي تڙي ڪڍندس انهي جاء مان. ڊڄ مئا ڊڄ، خدا جي عذاب کان ڊڄ. او اما، هن عذاب کان وڌيڪ ٻيو ڪهڙو عذاب ايندس، هان؟ هٿ بند رک. يار بابا، تنهنجي ته ڪاوڙ هر وقت منهنجي مٿان آهي، ها نه؟ اما، مان سچ ٿي چوان، جي جڳهه جا ڪاغذ واپس نه ٿيا ته بابو پورو هوندئي. پنهنجي پيء کي مارجي هات هات. بابا ڏي ته خبر تو اسان کي ڪڏهن پنهنجو اولاد سمجهان جو توکي مارڻ ۾ اسان کي گناهه ٿيندو. سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.